السلام علیکم دوستو، فیض کھوسہ، اساں تیݙی فرمائش پورا کیتے، امید کریساں کہ تیکوں پسند آسن ناچیز دے الفاظ، توجہ دے محتاج ہوسن میݙے الفاظ۔ ایویں جیندے جیں دروں کون ویندے، کڈھ دل اچ ڈھول دلیل سٹیں۔ دم آخری ہن نہ دڑکے ݙے، نہ ماندے ہن نہ ول ویل سٹے۔ تیکوں ݙر ہے مرسی ڳل لڳسی، کریں دفن کفن دی نہ ریل سٹیں۔ جݙݨ طارق در تیں مر پوواں، پچھیں لاش کوں میل تیں گھیل سٹیں۔ تیݙا پیار وسائے می ایں سینے تیں، حیران زمین فلک تھیندے۔ میں ڳالھی بھڄ بھڄ ویندی ہاں، جئیں جاہ تیں تیݙا پک تھی ویندے۔ سوہݨے خواب اچ خود نئیں ݙسدا، ہر نقش قدم تیں پھک تھیندے۔ جتھاں طارق تیݙا ناں آندے، ہتھ چمدیں اکھ ٹھک تھیندے۔ بھال بھال کے بھانویں جیڑھی حال کرے، جیرھے حال پھرے اوندی خیر ہووے۔ اوندا بھاڳ سہاڳ ہے سیت میݙا، اوندی سیت ترے اوندی خیر ہووے۔ میکوں خواب ݙراکڑے خواب آندن، رب خیر کرے اوندی خیر ہووے۔ کوئی طارق خیر دا ݙینہہ تھیوے، یا خوف مرے اوندی خیر ہووے۔